ڪڪر منجهه ڪپار، جھڙ نيڻئون نه لهي. جهڙا منهنجا سپرين، تهڙا مينگهه ملهار. کڻ اکيون کل يار، ته وڃن سور سنڌا ڪريو. اسلام عليڪم. واهوندي هوائن جي سدا ملوڪ سفر ۾ آواز مسافر جي منهن مسافر جو ئي مسافر آواز جنهن جي ماڳ اوهان جا پٽ وسائي چڪو. انهن مڙني ٻڌندڙ مهربان جي خدمت ۾ اوهان جو ميزبان مير مرتضيٰ نهڙيو. دعا آهي ته توهين جتي به هجو سکيا هجو. اندر جي احساسن جي اپچار پرينء جي ياد ۾ جڏهن به پلٽي آ ته زندگي جا گس ۽ رس اڃا به انوکي انداز جا مالڪ بنجي ويا آهن. ۽ ها اسان جي پروگرام لاء ڳاڙهو شهر جي نالي واري ڳوٺ الله بچايو جت کان ڪار ڊرائيور استاد اصغر علي جت جو هي لکيل خط اوهان دوستن سان ونڊ ڪجي ٿو. اتر سيگهون ڪڍيون، ڏونگر ڏمريا، هينئون ڦٿڪي مڇيء جيئن، جيئن ساجن سنڀريا. ساجن جو سنڀرجڻ ڪنهن الميي کان گهٽ ناهي، پر الائي ڇو جيون جهول جي هن اڙانگي سفر ۾ ساجن جا سور روح ۾ ليئو پائي اکين ۾ لالاڻ ارپي ويندا آهن. ۽ ها مير سائين! محبوب جي ادائن جو قسم جڏهن واهوندي جي هوا تنهنجو ماکي لار جهڙو مٺو آواز رات جي سناٽي ۾ اسان جي سندر سماعتن تائين پهچندو آ ته ادا مير! سور وري به سرڪي پوندا آهن. ننڊ نيڻن کان هلي ويندي آهي. تار گهڙي پار پوڻ سان ته ميهار ملي ويندو آهي، پر ان کان اڳ ننڊ نيڻن کان هلي ويندي آهي. هوش جا تتر پاڻ مرادو اڏامي ويندا آهن. دل جي ڌرتي ٿر جي اڃايل مور جيان تڙپندي رهندي آهي. آئون اورينء پار، پرينء پار پرين ٿيا. بخت علي برهه جي تک وهي ٿي تار، لهرن جي لاچار پسڻ کان پري ڪيو. مير سائين، منهنجي من پسند شخص کي مون کان ڌڪي ڌار ڪيو ويو. مان صفا سنسان مندر جيئن اڪيلو ٿي ويو آهيان. ائين ننڊ نيڻن کان هلي وئي آهي. سڀ ماڻهو پنهنجي محبوب سان گڏ عيدون ڪندا، پر هن عيد تي منهنجو محبوب مون کان الڳ هوندو. الائي ته ڪهڙو ڏوهه ڪيو مون هن ظالم زماني جو. بقول شاهه لطيف جي ته اچو سورن واريون، ڪريون سورن جي پچار. ڪن گهڻا ڪن ٿورا، ڪانهي سورن ڌار. ڏنا جي ڏاتار، مون جهولي پائي جهليا. مير سائين، ڏک اهو ناهي ته منهنجو محبوب مون کان جدا ٿي ويو، پر ڏک اهو آ ته هن کي مون کان زبردستي جدا ڪيو ويو آ. ۽ ها، هن کي اهو به چئجو ته هي اکيون اڄ به تنهنجي راهه نهارين ٿيون، پچارين ٿيون. جڏهن به سانجهه ٿئي ٿي ته تو لاء ڏيئا ٻارين ٿيون. رات ساري هر طرف تو لاء ڏيئا ٻاري رکيم. دل چيو ڪهڙي خبر شايد ڪٿان ايندو هجين. وري عيد اچي پئي جانا سچ ٻڌاء ته آئون توکان سواء ڪهڙي عيد ملهائيندس. ڳوٺ جا ماڻهو خوشيون ملهائيندا ۽ نوان ويس پائيندا. آئون انهيء ڪاري ويس ۾ عيد ملهائيندس جنهن کان جاني جدا هجن. بس ان جي دل ۾ ماتم هوندو آهي. ڪهڙيون عيدون ملهائيندا، مون کان اهو تنهنجو سور سٺو ڪونه ٿيندو. جيڪڏهن توکي مون تي تر جيترو تس آهي ته منهنجي سار لهي وڃ اي دل گهريا. تو بنا هي حياتي اڌوري آهي. تو بنا بلڪل اداس آهيان. تو بنا ڪهڙيون خوشيون، ڪهڙيون عيدون. ڪڏهن ائين هياس جو پنهون ڌوتم ڪپڙا، اڄ ائين ٿياس جو جت نه نيئي پاڻ سين. ها آئون اهو ئي ساڳي ڳاڙهي شهر جي ڳوٺ الله بچايو جت جي اداس گلين ۾ رهجي ويل ڪار ڊرائيور اصغر علي جت.